مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ اٿئي. سوتلي صاحب توهان ڪيو ڇا ٿا؟ هروڀرو پيا ٿا برش چاڙهو باقي ڪم جي ڳالهه آهي ڪانه. نه توهان عيدن جمن ولايتي وارن کي گرفتار ڪيو آهي نه موالي کي گرفتار ڪيو آهي مون کي ڪاوڙ آئي نه ته مان اهڙي جڳهه تي اماڻيندومانء جتان سڄي زندگي موٽندو ئي ڪونه. اڙي مان ۽ لالو هڪ ٻئي جا ائين دشمن ٿي ويا آهيون جيئن نانگ هجي ۽ نور هجي. بابل اهو نانگ ڪير آ ۽ نور ڪير آ؟ نانگ ته بابا لالو پڪو آ، نانگ جي مهانڊي آ نه، باقي نور جي مهانڊي ته ڀوتار پڪو آ بابا. پاولي، جيڪو چوڻو اٿئي اهو چئو لالوء کي. جيڪڏهن تنهنجي ڳالهه مان ڪيانس ها نه ته هي مون ڏانهن سمجهي ها. ڇا مسئلو آ پاولي؟ وري تنهنجو ۽ موالي جو تڪرار ٿيو آ ڇا؟ نه ادا لالو، اهو جيڪو انڌو سوتلي آهي نه، اسان جي ٻچن واري ڪتيء جي مهانڊي وارو، اهو موالي جي پويان هٿ ڌوئي پئجي ويو آ. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.